بھائی جان، میں ایک دیا آخری گیند، ابھی نے ایک دیا آخری گیند۔ شاٹ، شاٹ۔ چھکا، ہتھ، چھکا۔ ہتھ چ۔ ہتھ چھٹ گئے۔ اوئے ہوئے۔ عثمان خان رن آؤٹ کرایا تو عثمان خان آئے تو تپے ہویا باؤ۔ رکھ کے ماری سو۔ لیکن بھائی، انہیں اگلی گیند تے چھکا ماریا۔ تے جو میرا مائنڈ سیٹ ہے کہ 195 تک جاسن تے 190 تک گئے نے۔ تے 191 دا ٹارگٹ بنیا باؤ جی۔ اچھا۔ اے بھائی ہوری آدھے ہن کہ بن جاسن 200 تو اتنا۔ 215۔ میرا ذہن وہ 190۔ یار، ہے کہ وائڈ پلس وکٹ پلس اصل جو ہوتی ہے۔ اچھا، رن آؤٹ ہے نا، تاں پر وہ دو سکور بھی نال بنے۔ Well done, well done, please, well done. برگر کھا دیا یار، بھوک لگی ہوئی ہے، چلو، اللہ خیر کرے، اس تو موڑ دوسری اننگ بھی ویکھنی ہے۔ بالکل انجے گل ہے۔ انجے گل ہے نا۔ گل ہے۔ وال ہی کٹاونے یار۔ کرو انہیں۔